تشریف گھن تے آندے پن سئیں شباب بلوچ سئیں، انہاں دے اعزاز اچ تاڑیاں۔ سئیں شباب بلوچ۔ ایویں سمجھو آخر اچ۔ سئیں محبتاں ارشد صاحب دیاں۔ اڄ ایندے وی ساکوں شرف زیارت ݙتے نے۔ ہݨ وی انہاں دے دیدار کریندے ٻیٹھوں۔ سب توں پہلے مبارکباد آہدے ہیں اساں اپݨے مہمان شاعر جنہاں دے نال اے خوبصورت شام منیندے پئے ہیں، میݙا مراد عمر تنہا سئیں کوں۔ اوں توں بعد اے سارا اعزاز سردار محمد نواز خان صاحب کوں ہے تے اوندی ٹیم کوں۔ انہیں اے ٻہوں وݙا کم کیتے۔ اے ثبوت ݙتے نے ساݙی دھرتی کے جیݙی ادب نواز ہے، کے جتنا محبتاں کریندی ہے۔ ایں محفل دے وچ ٻہوں مہان ہستیاں تشریف فرما ہن۔ خصوصاً اساں اخلاق خان مزاری صاحب دے تھورائت ہیسے، او تشریف گھن آئے، مہربانی کیتی نے۔ رحیم یار خان توں ظفر فریدی صاحب اپݨے دوستیں سمیت تشریف گھن آئے، اساں انہیں دے وی تھورائت ہیں۔ خصوص بالخصوص غلام عباس پرارا سئیں، او تشریف گھن آئے، اساں انہیں دے تھورائت ہیں۔ تے سب توں زیادہ تھورا اڄ یاسر سئیں لاتے، جنہیں کوں اساں اپݨے محبت نال یاد کیتے، ارشد صاحب، او تشریف گھن آئے، اساں انہیں دے بے حد تھورائت ہیں۔ ارشد صاحب، اے ساݙے مہمان نی بلکہ انتظامیہ اچ ہن۔ اے انہاں دی مہربانی ہے۔ اساں انہاں دے سمجھو زیر سایہ اے پروگرام کریندے پئے ہیں، بلکہ اساں کیا کریندے پئے ہیں، سارے دوست مل کے اساں اپݨے مہمان دا آدر کریندے پئے ہیں۔ 2 منٹ دی حاضری، شاعری ڈھیر ساری سݨ چکے سے، یا مزاری صاحب کنوں سݨسوں شاعری، یا اپݨے مہمان کنوں ارشد صاحب کنوں سݨسوں۔ میں 2 منٹ دی فقط حاضری۔ بکھ نال سدھ نی کے توݨی بھڑدا ریہے غریب۔ بکھ نال سدھ نی کے توݨی بھڑدا ریہے غریب۔ حیران ہاں غریب دی قسمت دے پھیر توں۔ تیں تاں غریبی شہر دے کتیں دا حق مرائے۔ انسان روٹی ڳول آئے کچرے دے ڈھیر توں۔ مہربانی سئیں، مہربانی سئیں، مہربانی سئیں، مہربانی سئیں۔ بکھ نال سدھ نی کے توݨی بھڑدا ریہے غریب۔ حیران ہاں غریب دی قسمت دے پھیر توں۔ تیں تاں غریبی شہر دے کتیں دا حق مرائے۔ انسان روٹی ڳول آئے کچرے دے ڈھیر توں۔ دعا چئی ودے ہیں، دوا چئی ودے ہیں۔ میزبان ایویں کرن تاں مہمان ناراض تھی ویندن سئیں۔ اساں میزبان ہیسے۔ دعا چئی ودے ہیں، دوا چئی ودے ہیں۔ ولا ہک مسیحا دا دا چئی ودے ہیں۔ واہ، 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 واہ۔ واہ، واہ۔ عمر تنہا سئیں، تہاݙی نظر، تساں ساݙے مہمان وے، اڄ دی محفل دے سنگھارے وے۔ اساں تہاکوں جی آیاں کوں وی آکھے، اے سارا سنگھار تہاݙی ذات کیتے ہے۔ فقط 2 منٹ دی فقط حاضری۔ اصل مقصود تہاکوں سݨاݨے جو دعا چئی ودے ہیں، دوا چئی ودے ہیں۔ ولا ہک مسیحا دا دا چئی ودے ہیں۔ اساں چئی ودے ہیں فقط نام تیݙا۔ تیݙے شہر والیں دا کیا چئی ودے ہیں۔ واہ، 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 واہ۔ مہربانی۔ اساں چئی ودے ہیں فقط نام تیݙا۔ تیݙے شہر والیں دا کیا چئی ودے ہیں۔ ساݙی نال خاریں دے یاری نہ بݨسی۔ واہ۔ ساݙی نال خاریں دے یاری نہ بݨسی۔ اساں ہیں غبارے ہوا چئی ودے۔ ہوا چئی ودے ہیں۔ واہ، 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 واہ۔ مہربانی شہباز صاحب مکرر۔ مہربانی سرکار۔ پیارا شعر۔ کرم اللہ۔ مہربانی سر۔ ساݙی نال خاریں دے یاری نہ بݨسی۔ اساں ہیں غبارے ہوا چئی ودے ہیں۔ اساں سݨنا تہاکوں، میں فقط ہک ݙو شعر جو حیات ہجر اچ ہنڈھا گھنیجے۔ حیات ہجر اچ ہنڈھا گھنیجے، ولا تاں موت ہے وصال اندر۔ واہ واہ، واہ واہ۔ حیات ہجر اچ ہنڈھا گھنیجے، ولا تاں موت ہے وصال اندر۔ ایویں سرکار جو ہے اڄ تماشا ہے کل تماشا۔ ہے اڄ تماشا، ہے کل تماشا، ہے زندگی ہک اٹل تماشا۔ واہ واہ۔ تماشا بݨ ڳن اساݙیاں بانگاں، ابھار سورج تے جھل تماشا۔ واہ واہ۔ واہ واہ۔ تماشا بݨ ڳن اساݙیاں بانگاں۔ واہ۔ مہربانی سئیں۔ تماشا بݨ ڳن اساݙیاں بانگاں، ابھار سورج تے جھل تماشا۔ اڄاں تاں پچھلیاں بھلیاں نی ساکوں، ولا محبتاں تے ول تماشا۔ ول تماشا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ اڄاں تاں پچھلیاں بھلیاں نی ساکوں۔ کوئی ذاتی رنجش رکھیندے تاں ٻئی ڳالھ ہے، باقی شعر دی داد نی آندی، کوئی ڳالھ کائنی۔ اڄاں تاں پچھلیاں بھلیاں نی ساکوں، کجھ لوکیں دے ہتھ تے ڳن۔ اڄاں تاں پچھلیاں بھلیاں نی ساکوں، ولا محبتاں تے ول تماشا۔ اڄاں تاں پچھلیاں بھلیاں نی ساکوں، ولا محبتاں تے ول تماشا۔ تماشے سارے شباب دے ہن، شباب ڈھلیے ڳئے ڈھل تماشا۔ تماشے سارے شباب دے ہن، واہ واہ۔ شباب ڈھلدے ڳئے ڈھل تماشا۔ واہ واہ۔ دل کوں نظر پاڳل کیتے، روح کوں اثر پاڳل کیتے۔ ڄم پئے جتھاں پاڳل کوئی، اوں گھر دا گھر پاڳل کیتے۔ گھر دا گھر پاڳل۔ واہ واہ، واہ واہ۔ مہربانی۔ واہ واہ۔ واہ واہ۔ مہربانی۔ ڄم پئے جتھاں پاڳل کوئی، ڄم پئے جتھاں پاڳل کوئی، اوں گھر دا گھر پاڳل کیتے۔ توں جو ݙسیندا کیچ پئیں، چانڈیا صاحب، توں جو ݙسیندا کیچ پئیں، چوکھا سفر پاڳل کیتے۔ واہ واہ، واہ واہ۔ واہ جی واہ۔ توں جو ݙسیندا کیچ پئیں، چوکھا سفر پاڳل کیتے۔ واہ واہ۔ ول نی شباب ہݨ آوݨا، آہیں نہ بھر پاڳل کیتے۔ آہا۔ ول نی شباب ہݨ آوݨا، آہا۔ آہیں نہ بھر پاڳل کیتے۔ حاضر سئیں پرارے صاحب دی فرمائش تے ݙو شعر تے ولا حاضری پوری۔ جو جے خود کوں ماکھی بݨائی ودا ہاں، ہاں۔ جے خود کوں ماکھی بݨائی ودا ہاں، تاں گھݨ وی سینے کوں لئی ودا ہاں۔ واہ یار واہ، واہ۔ جے خود کوں ماکھی بݨائی ودا ہاں، تاں گھݨ وی سینے کوں لئی ودا ہاں۔ لکیندا ٻیٹھا ہے عیب میݙے، میں جینکوں مونڈھے تے چئی ودا ہاں۔ واہ یار واہ، واہ یار واہ، واہ یار واہ۔ مہربانی سئیں۔ لکیندا ٻیٹھا ہے عیب میݙے، واہ واہ۔ میں جینکوں مونڈھے تے چئی ودا ہاں۔ جتھاں کہ توں لوک جھم اتھاہیں، جتھاں کہ توں لوک جھم اتھاہیں، میں جتھ ودا ہاں اڄائی ودا ہاں۔ واہ واہ۔ میں کیا شے تیکوں سنبھال ݙیواں، میں کیا شے اپݨی بچائی ودا ہاں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ میں کیا شے تیکوں سنبھال ݙیواں، میں کیا شے اپݨی بچائی ودا ہاں۔ شباب ہوں کوں ودا ڳلینداں، میں جینکوں اندر لکائی ودا ہاں۔ آہا، آہا۔ کمال سئیں، کمال، کمال سئیں، کمال۔